السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله جبتكم واحد الحلوة ولا الكيكة باردة بدون فرن. بقاو معايا. Bonjour et bienvenue dans ma chaîne. Aujourd'hui une nouvelle recette, un gâteau pour toutes vos fêtes froid. Pas besoin de four. Franchement il est très très délicieux. J'aurai besoin de 500 grammes de fromage blanc. هنا كما راكم تشوفوا الوصفة ديالي يعني واحد الكيكه بارده بدون فرن كتجي رائعه جدا. غنحتاج واحد 500 غرام تاع الجبن الابيض اولا فرماج بلون. غنحتاج واحد 150 غرام تاع القشده الطريه يعني السائله. غادي نحتاج 2 ملاعق كبيره ديال العسل، 3 تاع الملاعق نتاع الشوكولاته اولا النوتيلا. Comme vous voyez, j'ai mis 500 grammes de fromage blanc, 150 grammes de crème liquide, crème fraîche liquide, 2 cuillères à soupe de miel et j'ai mis 3 cuillères de Nutella et j'ai mis 2 cuillères à soupe de café froid, café que j'ai dilué, Nescafé que j'ai dilué dans l'eau et je vais mélanger bien ma pâte. هنا كما راكم تشوفوا درت الجبن الابيض، درت القشده الطريه، درت 2 ملاعق ديال العسل و3 تاع الملاعق تاع النوتيلا، ودرت واحد 2 ملاعق ديال القهوه بارده يعني نسكافيه اللي درتها في الماء وخلطت على هذا الشكل كما راكم تشوفوا. هنا غادي ناخذ الفرامبواز. انا عندي الفرامبواز، الا عندكم نتوما يعني الفريز ديروا الفريز. غادي ندير شويه قليل من العصير، نصف كاس ما كاملش، وغادي ندير 3 تاع الملاعق صغيره تاع السكر بودره ونخلطو مزيان. Comme vous voyez là, je prends mes framboises. Si vous avez les fraises, c'est bon aussi. Je mets 3 cuillères à café de sucre glace et je mets juste un petit peu de jus d'orange. J'ai laissé de côté. Je prends un moule comme ceci, un moule rond. Moi j'ai le moule à 30 cm. Vous pouvez mettre ce que vous avez et je vais faire le montage. Je prends petit beurre, je mets un peu de Nutella, un peu de crème et un peu de framboise et je fais comme ceci. Je vais tremper dans café au lait froid. هنا كما راكم تشوفوا غادي ناخذ الصني. انا الصني عندي القطر ديالو 30 سنتيمتر. تقدروا ديروا داكشي اللي كاين وتاخذوا البسكويت ديالكم دهنوها بنوتيلا ودهنوا هذيك لا كريم وديروا شويه تاع الفرامبواز على هذا الشكل وغادي نغمسوها. نديروا شويه هذيك القهوه اللي بقات لي ندير عليها الحليب، يعني قهوه حليب بارده، نحاول نغمسها فيها ونمونطي الحلوى ديالي على هذا الشكل. غادي نبقى على هذا الشكل حتى نكمل. هنا كما راكم تشوفوا ملي كملت يعني المونتاج ديالي، غادي ديك الكريمه ديالي اللي بقات غادي نزيدها من الفوق. لا كون فويي جي فيني المونتاج du petit beurre. Là je vais mettre la crème qui me reste comme ceci et je mets au frigo au moins 1h30 2h. هنا كما راكم تشوفوا ملي كملت المونتاج تاع البسكوي غادي ندير هذيك الكريمه اللي بقات لي على هذا الشكل وغادي ندخلو في الثلاجه واحد الساعه ونص حتى لساعتين. الشكل النهائي كما راكم تشوفوا هنايا درت هنايا البودره الكاكاو ودرت هكا شويه تاع الفرامبواز. غادي نحل معكم شوفوا. Là comme vous voyez, j'ai laissé mon gâteau presque 2 heures au frigo. J'ai saupoudré un peu de cacao amer et j'ai mis quelques framboises au centre. Franchement, c'est un gâteau facile, froid. On n'a pas besoin de four pour toutes vos fêtes, vos soirées. Franchement, c'est très très délicieux. هاد الحلوى يعني رائعة، يعني كيديروا هكا كديسير، يعني كيجي رائع. الضياف اللي كان عندكم الضياف اولا كانت الحفلات، في الحفلات ولا حفلات يعني كتجي رائعة جدا. نتمنى ان شاء الله تجربوها. انا غادي نقطع لكم واحد شويه. لا جو في كوبي ان مورسو بور فوار.
فوالا. نتمنى ان شاء الله الفيديو تاع اليوم يعجبكم وينال الرضا ديالكم. جيسبر que cette vidéo vous plaira et vous essayez cette recette. N'oubliez pas les likes. Si vous êtes nouveau ou nouvellement avec moi, n'oubliez pas de s'abonner. نقول لكم خليتكم في امان الله وحفظه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.